جی بشیر بلوچ، بگوش اے وکلہ ءِ سرا پولیس ءِ تشدد ءِ جو ویل بیتا، اے کدی بیتا؟ جی بالکل، اے کہ استیں سندھ دریا چہ کینالانی کشغ خلاف کہ استیں سندھ ءِ مختلف شہرانی تہا کہ استیں قومی شہرانی سرا وکلا ءِ کہ استیں دھرنا ماناختیاں۔ ہما دھرنا ہم کہ استیں گوستغیں روچ کراچی ءَ ملیر ءَ ہم کہ استیں ہما وکلانی سرا کہ استیں پولیس تشدد ایں کہ استیں ببلو بائی پاس سرا کہ استیں ہماندا دے پولیس ءِ تشدد خلاف وختی کہ استیں بار ایسوسیئیشن جیکب آباد ءَ کہ استیں عدالتی کاروائی مکمل طور کہ استیں ہما بائیکاٹ کتہ، جدیں تہ ہما پولیس اہلکاراں دی کورٹ اندرا کہ استیں داخل بیغائی کہ استیں مکمل کہ استیں روک سو اشتہ۔ اوں وکیلاں کہ استیں کینالانی خلاف کہ استیں دریائے سندھا چہ کشوخیں کینالانی خلاف کہ استیں شدید احتجاج کنانا آ گوشتہ کہ کدیں کہ استیں ما کہ استیں ہمان کہ استیں کینالانی کشغ نیلوں چاپہ کہ اگائی کہ استیں سندھا ما مزنیں آف ءِ بحران ایں، ہمائی وجہ ای کہ استیں مئے ایگریکلچر کہ استیں اگائی تباہ بیانا روغیں۔ اوں اگر شش کینال مبینہ طور ہمیں کشتو ہمانگو آپ بڑتے اشتہ، مئے زمین کہ استیں مئے کاشتکارانی ہما مکمل کہ استیں بنجر بیاں رواں۔ جی۔ جی، وکیلانی نیمگا چی کوئی انچیں عملے کنگ بیتا کہ پولیس ءَ اشانی سرا لٹ شاپی کتا یا پولیس ءَ وتی نیمگا چا وت اشانی سرا لٹ شاپی کتا؟ وجہ چی بیتا لٹ شاپی کنگے؟ جی بالکل بانک، اے کہ استیں ہما دگ مین شہرا کہ استیں بند اساں، پولیساں ہماؤں کہ استیں مذاکرات کھدا، کھولا خاطرا جدیں وکیلاں انکار کھدا، وکیلیں ہمیں گوشگا 2 مئی کہ استیں ہما جیس تک ہمائی کہ استیں کینالانی کہ استیں ٹھاغ کہ استیں ہما واپس نہ گراں، تیس تک کہ استیں مئے مظاہرہ جاری بی۔ ہما دوران کہ استیں ہما پولیسا کہ استیں وکلانی سرا کہ استیں تشدد کتا، ہما تشدد خلاف کہ استیں وقتی عدالتی کاروائی بائیکاٹ ایں جیکب آباد ہم۔ جی۔ جی، گڑا پولیس ءِ حوالہ چہ چی گوشگیں کہ چیا اشاں لٹ شاپی کتا؟ جی بالکل، پولیس ءِ ہمے گوشگیں، آئیں گوشگیں اے دگ کہ استیں مین ببلو بائی پاس ءِ ہمشی بند بیگ ءِ وجہ ای کہ استیں کاروباری مردمانا اے عام کہ استیں مسافرانا ہمائی علاوہ کہ استیں کئی ٹرک کہ استیں ہما کہ استیں بند انت، ہمائی اندرا کہ استیں مویشی ہما مرغاں انت، مردمان کہ استیں مزنیں کہ استیں مشکلاتان دیم دیگی کفگیں۔ ہمے وجہ ای کہ استیں ہمے ما کوشش کنیں، ہمے پولیس ءِ گوشگیں دگ کھولائیں خاطرا، لیکن ہمائی وکیل ءُ پولیس درمیان کہ استیں ہما ہتھائی پائی بیسا، ہمائی وجہ ای کہ استیں ہمے ویل پیش آتکہ۔ جی۔ باز منتوار بشیر بلوچ۔